السلام علیکم دوستو، خوش آمدید آفٹر اے لانگ ٹائم۔ دوستو، میرا چینل خراب ہے، چونکہ پہلے میں نہ آ سڳدا پیا ہم اپݨے چینل دے اتے۔ ہݨ الحمدللہ میرا چینل ٹھیک تھی ڳیا، میں دوبارہ اپݨے چینل دے اتے آ ڳیا۔ خوش آمدید آہداں تہاکوں سارے دوستیں کوں جیڑھے میرے ویڈیو تے آندے پیو۔ دوستو، اڄ دی ویڈیو دی شروعات ذرا مختلف جگہ دے اتے، ہک اینجھی جگہ تہاکوں ملینا، یقیناً تساں تاریخی جگہیں دے جیڑھے محبتی جوان ہوئے نا، جیڑھے تاریخی جگہ ݙیکھݨ چاہندے، انہیں دے کیتے تے اے ویڈیو لاجواب ہے۔ میں جیڑھی جگہ تے آیا کھڑا، ایکوں ساݙے علاقائی زبان دے وچ سݙیندن کوٹ گجڑی۔ اے لوکیں دے مختلف طریقے دے ایندے اتے افواہ ہن، کجھ آہدن اے 100 سال پراݨا ہے، اے ہک محل ہے، ہک گھر ہے، یعنی ایویں چا سمجھو ہک سردار، او لوک تے اے وی آہدن بعض اوقات ساݙے علاقے دے جیڑھے سردار ہن، اے انہاں دے آباء و اجداد دی جگہ ہے۔ میکوں علم کائے نہیں، لیکن میں تہاکوں ایندا اڄ وزٹ کروینداں سارے دا، تساں پہلے اینکوں ݙیکھو۔ اے مورچہ نما بݨے پن، یعنی کہ ہک اوݙے دے پیو، اوں سائیڈ دے اتے، ایندا سائیڈ والا ہک ایویں چا سمجھو، مورچہ سمجھو، گنبد سمجھو، مینار سمجھو، جیڑھی شے۔ ٻیا ایݙو، ٻیا اے انٹرنس وی تہاکوں میں ݙکھلینا، ٻیا او ٻئے کونے تے، یعنی کہ اے چار ایندے سائیڈ تے جیڑھے اے ہن نا، او گنبد نما، یا تساں مورچے سمجھو، جیڑھی کجھ شے ہئی، بھاویں گھر سمجھو۔ باقی اوں کنے علاوہ صرف حویلی نما ݙسدے، یعنی کہ ایں حویلی ہے، ایں حویلی ہے، ایویں چا سمجھو دیوار ہے۔ ایندے وچ ٻئے وی کجھ چیزاں ہن جیڑھے تہاکوں میں ݙکھلیساں، یقیناً تساں ݙیکھسو۔ باقی ایندے دیوار مٹی دے ہن، کیونکہ تساں ݙیہدے پیو، اے مٹی ہے، دیہاتی علاقہ ہے، بالکل بر ویران۔ ایݙو آبادی کجھ ہے سہی ڈھیر تھوڑی، لیکن خاص کائنی۔ تہاکوں میں انٹرنس ایندی ݙکھلینداں، یعنی کہ جتھاں ایندی داخلے دی جگہ ہے۔ تساں او ݙیکھسو، تساں آکھسو کمال، اوں دور دے وچ وی جیڑھے دروازے کنے انٹر تھیوݨ دی جگہ ہی ہن نا، او ذرا اوں ٹائم we security کوں مد نظر رکھ کے انٹرنس آیا ڳئے۔ تساں ہݨ آپ اندازہ لاؤ کہ محل ہے، ایندے تاریخ دا میکوں پتہ کائنی وے۔ ایندی جیڑھی انٹرنس ہے نا، اے ݙیہدے پیو۔ ایں تے سدھا ونڄ کے ولا ایں تے مڑݨا پوندا ہئی، ولا اوں تے ٻاہروں نکلݨا پوندا ہئی۔ مطلب ایندی سدھا دخول نہیں، داخلہ تھیوݨ دے کیتے ضروری ہے اݙو اوں تے آوݨا پوندا ہئی، ولا ایں تے، ولا ایں تے، یعنی کہ پھر ٹر آوݨا پوندا۔ ایندی جیڑھی ٻی اہم شے تہاکوں میں او وی ݙکھلینداں۔ ایندے وچ کوئی تاریخی چیزاں پئے تے کائنی جنہیں کنے میں تہاݙی ایہا کرواواں۔ جیڑھی اہم چیز ہے ایندے وچ، او ہک چیز باقی ہے، او ہے کنواں، کھواں، یعنی کھوہ پاݨی دا، او حالی تک ہے پیا ایندے وچ۔ میں نا جے ختم نہیں تھی ڳیا، اگر ختم تھی ڳیا تو تھی ڳیا، لیکن چونکہ کنواں ایندا ہوندا ہئی، بلکہ ہے پیا، حالی تک ہے پیا۔ اے ݙیہدے پیو، دفن تھی چکے، کیونکہ ٻہوں پراݨا، ٻہوں پراݨا، ٻہوں ہی زیادہ پراݨا ہے، کھوہ ہئی پیا۔ میں آکھیا اڄ چینل دے اتے واپسی جو کریندے پئے نا کافی عرصے دے بعد، ذرا دوستیں کوں ہک نویں چیز نال دیدار کروا چھوڑوں، کیا پتہ، کیونکہ چینل میرا خراب، اوندے جیڑھے وجوہات ہن، او تہاکوں میں ایں ویڈیو وچ ایویں شارٹ کٹ دے وچ نہیں ݙسا سڳدا، لیکن او وجوہات ذرا ٻئی طرح دے ہن۔ کھواں ایویں ہن، کیونکہ ایندے وچ بارشاں آ آ کے پاݨی ایہو تھی تھی کے دفن تھی چکے۔ سائیڈ تے سلھاں لڳے کھڑے ہن، حالی تک اے ݙیہدے پیو۔ یعنی کہ ݙٹھا ونڄے تاں موٹی چوڑی دیوار ہے۔ دیوار کوں ݙیہدے پیو، ٻہوں موٹی دیوار ہے۔ یعنی کہ ایویں چا سمجھو چھی چھی ست ست ردے ایں تے لڳے پئن دیوار کوں۔ سلھ اوں ٹائم چھوٹی ہوندی ہئی، لیکن اݙو کنے مزید چنڳا ہے، تہاکوں میں ݙکھلا ݙیاں۔ ایندا کھواں وے۔ اوں کنے علاوہ ایندے چار، ہک، ݙو، اے جیڑھے ایندے ہی ہن سائیڈ والے، ترے، ولا او چار، چار اے ٻاہر، یعنی او دروازہ ہک، ݙو، ترے، چار، چار ایندے اے سائیڈ دے جیڑھے تساں گھر سمجھو، مینار سمجھو، جیڑھا کجھ وی، چاہے تساں اوں ٹائم دے انہاں دا سیکیورٹی دے کیتے کجھ اے بݨے پئے ہن، بنکر سمجھو، جیڑھی چیز سمجھو۔ تھوڑا اڳوں۔ اچھا، ایندے بارے وچ مختلف قسم دے افواہ ہن۔ کجھ لوک آہدن اے ساݙے سرداریں دے آباء و اجداد دی ملکیت ہے، لیکن میکوں ایویں لڳدے اگر ساݙے سرداریں دی وی ہے تے اے ہے ٻہوں پراݨی عمارت، ٻہوں پراݨی تاریخی عمارت ہے۔ جیویں تساں سݨدے ہو نا، او قلعے کیڑھے ہن، موہنجو داڑو تھی ڳیا، فلانا فلانا، بالکل انہاں والی طرح تاریخی جگہ ہے۔ ایندے اگر تہاکوں میں اتھاں ݙکھلا ݙیواں نا، دیوار اے ݙیہدے پیو، ہک، ݙو، ترے، چار، پنج، پنج ردے اتھاں ظاہر ہن۔ ایں جا تے یعنی ݙیہدے پئے پنج ردے ایندے واضح واضح ݙسدے پئے۔ اے کنویں دے اتے، ایندے وچ صرف بچا کنے بچا ایہو کنواں پئے جیڑھا او وی کافی حد تک دفن تھی چکے۔ ایݙو کوئی کھݙا ماریا پئے۔ اے تاں نواں نواں، اتنا پراݨا کھݙا نہیں، کشا ایندے وچ سٹے نے یا اللہ ڄاݨدے کوئی درخت کڈھے نے جیڑھی کشا تھئے۔ چاروں پاسے ایندے بچے صرف دیواراں پن۔ اگر میں تے نہیں آہدا، لیکن اگر ایندے اتے ریسرچ کیتا ونڄے نا، تے اے ٻہوں پراݨی جگہ ہے۔ میں نہیں آہدا جو اے سال ݙیڈھ، اے اپݨا 100 سال، 200 سال دا ہے۔ نہیں، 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 نہیں۔ 100، 200 سال کنے تے پراݨا ہے عمارت۔ 100، 200 سال کنے تے ٻہوں پراݨا ہے۔ کیونکہ اوں ٹائم the جیڑھا میں نا سب توں زیادہ تجارتی ایہے ہن، او ایہے جیڑھے پئے، جیڑھے اے پئن ٹھیکریاں، مٹی دے برتن یعنی بݨا کے تقریباً وچیندے ہن۔ اے ایہے آثار باقی ہن ایندے مٹی دے جیڑھے برتن ہن، ایہے پکیندے ہن، شاید وچیندے ہن۔ میں تہاکوں بس سائیڈ وی ݙکھلیندا پیاں ایندا۔ اے ݙیہدے پئے ہو۔ ایݙو ایندا ہک اے مینار، تساں آکھو جیڑھی کشے کونے والا۔ بس ایندے وچ بچا نہ بچا پئے اوہو کھواں، جیڑھا او کھوہ ہے نا، کھوہ پاݨی والا، اوہو بچا پئے۔ باقی اے ٻاہروں والے دیواراں بچے پئے۔ اے جگہ جیڑھی ناں تے مشہور ہیوے، او ہیوے کوٹ گجڑی۔ کوٹ گجڑی سارے علاقے دے وچ سݙیندن۔ اے ایں علاقے دے وچ جیڑھے قدیمی عمارتاں ایویں چا سمجھو تساں، یا تساں پاکستان دی قدیمی وراثت سمجھو، انہیں دے وچ ہک ہیوے۔ تے اتھوں دا لوک ایہو آہدے جو اے ساݙے تمن جیڑھے سردار ہن، اے انہاں دے آباء و اجداد دی عمارت ہئی، گھر ہئی۔ اللہ اعلم، ہݨ میں ایندے بارے کیا آکھ سڳداں، میکوں اتنا تاریخ دا پتہ کائے نہیں۔ میں بس تہاکوں اتنا آکھ سڳداں، اے ہیوے ٻہوں پراݨی جگہ۔ ݙیہدے پئے ہو، ایندے وچ کوئی اینجھی خاص چیز، صرف او مٹی دے جیڑھے برتن ہن نا، مٹی دے، اے ݙیہدے پئے ہو، اے کیونکہ اے ڳلدے نہیں تکھے تکھے۔ اے ایہو مٹی دے جیڑھے کجھ اتھاں ہول وی ہے۔ اے بعد دے وچ شاید میں آہداں کوئی جانور شانور کہیں قسم دا کوئی ہول بݨایا ڳیا کھݙا ہے۔ نہیں، اے صرف اے نہیں، اگر وقفے وقفے تے آؤ نا، ہک اے ہے یا اے ہے، ایندے وچ تاں کجھ ہے وی سہی۔ میرے خیال دے وچ ہے وی کوئی، I think cobra ہے، پتہ نہیں ہے کوئی نانگ وغیرہ۔ ݙیکھو تہاکوں میں ݙکھلاواں، ݙیہدے پئے ہو، ݙسدا پئے۔ ساݙا دخل کائے نہیں، کیونکہ ایں جا دے نال پراݨا ہے، کوبرا ہے، بھاویں جیڑھی شے سکون کرے۔ اساں ٻیا ایں کشے نہیں زیادہ۔ ٻیا اے ہول ہے۔ ݙیکھو، وقفے وقفے تے ایندے اتے ہول ہن پئے، یعنی کھݙے۔ پتہ نہیں کت دے ہن۔ ٻیا اے ہیوے۔ یا اے عمارت جیڑھی ہے، ایندے ٻاہروں والے سائیڈ کنے اندروں، یا اندروں والے سائیڈ کنے ٻاہروں ݙیکھݨ دے کیتے ہے۔ جیڑھی کشے وی ہے سو ہے۔ زیادہ ایندے نال ساکوں وابستگی کائے نہیں۔ مگر جوان جیڑھے اتھاں آئن وزٹ کرݨ کیتے، انہیں اپݨے گاݙیاں کوں زور لوا کے چڑھاوݨ دی اتے کوشش کیتے۔ سو دوستو، اے تساں ہک ٻہوں پراݨی عمارت ݙیکھ گھدے، ٻہوں پراݨی تاریخی۔ ایندے وچ ٻیا کوئی اینجھی چیز کائے نہیں جو تہاکوں میں ݙکھلاواں۔ کوٹ گجڑی ایہی کوں آہدن وے۔ اللہ اعلم کتنا پراݨا عمارت ہے اے، ہݨ تساں ہی اندازہ لا گھدا ہوسی ایندے کنے۔ باقی میرا چینل الحمدللہ ہݨ ٹھیک تھی چکے، میں اپݨے چینل تے دوبارہ ایکٹیو تھیندا پیاں، انشاءاللہ میں ویڈیوز اپلوڈ کریندا رہ ویساں۔ تے تساں اگر میرے چینل کوں نہیں کیتا سبسکرائب چا کرو، سبسکرائب، ملدے رہ ویسوں، ویڈیوز بݨیندے رہ ویسوں، بٹ گپ لڳدا رہ ویسی۔ سو میں تہاݙے کیتے داخلے دا ایکوں اتھاں منڈھ کنے ݙکھلیندا پیاں، تساں ݙکھا ہے۔ اے ݙیہدے پئے ہو، ایݙو تو یعنی اندروں والا عمارت ہے، جیڑھا ایندا دروازہ ہیوے او ایں تے ہیوے۔ یعنی اݙو کنے اندے ہن ایں تے، ولا ایویں ویندے ہن اندروں عمارت دے وچ۔ اے ایندا اتھاں مین گیٹ ہے، یا اوں ٹائم انہاں دا سیکیورٹی چوکیدار جیڑھا نظام ہے او اتھاں ہی ہوندا ہے۔ اے ہیوے اے عمارت دی پوری پوری علامت۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، ملسوں ٻئی ویڈیو وچ۔ اللہ حافظ۔